اڄ ڪنهن کي به ڪنهن جو منهن وڻي نٿو، ڪنهن جو به ڪم ڪاٿي بڻي نٿو. بيقراريء جو ويو عالم وڌي، سک جو ڪو به ساهه کڻي نٿو. هر ڪو ٿو چوي مان پڄان منزل تي، باقي ٻئي جي ڳالهه ڪو به ڳڻي نٿو. سچ سدائين سوليء تي آهي ٽنگيل، باقي ڪوڙ کي ڪو به ڌڪو هڻي نٿو. ٻٻر لامون لوڏڻ ٿيون فضول، ڪنڊن سوا ٻير ته ڪوئي ڇڻي نٿو. لقمان لک مري ويا دانهون ڪندي، پر دردن جي دانهن ڪو به سڻي نٿو، دردن جي دانهن ڪو به سڻي نٿو. بين ته رضا ته الله ته اهڙو ڏيندڙ وا نڪي دان کٽي نڪي نان کٽي، سو سال حياتي انسان جي پر ان جو نٿو احسان کٽي، انسان کي آخر ڏئي ڏئي ڀي آخر ٿو مٺا انسان کٽي، پر خالق جي خزاني جو ليڪن صدين ۾ نٿو سامان کٽي، هن اهڙي پرجي پالڻ لاء سردار کٽي سلطان کٽي، پر ميزبان اهڙو آ مولا نٿو مانيء سانگي مهمان کٽي، ڪو شاهه کٽي پينار کٽي، ڪو داتا کٽي دربان کٽي. ويا ونڊ ڪروڙ وليء وٺي قدرت ۾ نٿو قرآن کٽي، حيدر نه لڙي هان حق جي لاء ڪاٿي آن هيڏو ڪفران کٽي، هڪ ڪلمي ۾ ابو جهل جو اچي ڏس ڪاٿي ٿو ايمان کٽي، هٿ آهي شفا ٻي شافيء جي لوچڙ ۾ ائين لقمان کٽي، هن نفس نڀاڳي گندي جو نٿو گوڙ کٽي گمسان کٽي، انسان جي پئي ٿي عمر کٽي پر ان جو نٿو ارمان کٽي، ڪاٿي ٿو پوي داناء کٽي ڪاٿي نڪتو نٿو نادان کٽي. ٿو تير ڪمان مان نڪري کٽي نظرن جو نٿو نيشان کٽي. ميدان کٽن ٿا ٻيا پيرل پر هي محبت جو نٿو ميدان کٽي هي محبت جو نٿو ميدان کٽي. پر آ گهليو واء اهڙو جو بگڙيو چمن آ، ويو بت بڻجي هي سارو بدن آ، هي ڪپڙا به سمجهو ڄڻ پاتل ڪفن آ، ڪنهن جو لاش ڪاٿي ٿيو دڳ تي دفن آ. ٿيندو پوء ڪهڙو اهو ئي حشر آ، تڏهن ٿيو زماني جو الٽو چڪر آ. جي وڃجي ٿو ڪاڏي ته روڊ ئي بلاڪ آ، آ رائفل ۾ گولي ۽ دڳ تي ڌماڪا، پوء پئسو نه زيور نه بچندي پوشاڪ آ. بڻيو ڀاء ڀاء جي ڪيئن رت جو پياڪ آ، ڦريون خون ڌاڙا ظلم ۽ جبر آ، تڏهن ٿيو زماني جو الٽو چڪر آ. ڏسڻ ۾ اچن ٿا نوان نت نظارا. ڏسڻ ۾ اچن ٿا نوان نت نظارا، معصوم چهرا، مايوس چهرا ۽ نڪي مرڪ وارا، خوشي خلق مان وئي ٿيا سورن ۾ سارا، ڪري اکڙيون آليون ويهن ٿا ويچارا، ستم جو سراسر تنهي سر سفر آ، تون سمجهين نه ٿو ڇا ته پويون پهر آ. پر رهي اڄ اسان ۾ ڪا سناس ڪونهي، شرم ۽ حيا جي صفا باس ڪونهي، کلن غير مذهب پتو ناس ڪونهي، جو ڏنو ڀاء ڀاء کي ڪيئن قاتل زهر آ. تڏهن ٿيو زماني جو الٽو چڪر آ. نڪي روشني آ انڌاري ڏسان ٿو، محبت کان ماڻهو مان عاري ڏسان ٿو، ادب ويو عدن مان بيزاري ڏسان ٿو، نڪو قرب ڪنهن ۾ قهاري ڏسان ٿو، انڌي ۽ منڊي کي به سوٽو صبر آ، تون سمجهين نٿو ڇا ته پويون پهر آ. پر سائين جي هڻي ويا اگر جي هڻي ويا ڪي ڌاڙيل ڌاڙو، مگر پوء مصيبت ۾ آ اوڙو پاڙو، سڏي تن کي ڪن ٿا صفا رت ۾ ڳاڙهو، هجي شو نه مسڪين ڪو پيرين اگهاڙو. ادا غريبن تي هر ڪنهن جي ڪرڙي نظر آ، تڏهن ٿيو زماني جو الٽو چڪر آ. آ الٽي عدالت فرياديء کي ڦاهي، ڀاڳي تي بيحد ور سيٽيا سپاهي، ڏنا تو نه ڏوڪڙ آ تنهنجي لچائي، چغل خور چمچن جي عزت الاهي، زماني جو هاڻي ٿيو اهڙو اثر آ، تون سمجهين نٿو ڇا ته پويون پهر آ. پر اچو يار گڏجي ڪو اتحاد جوڙيون ته فتني ۽ فساد جي ٽوٽل کي ٽوڙيون، شهيد ڳولي دشمن تنهن جي کل روڙيون، پر الائي ڇو اسان کي اڃا ننڊ جو ڍڪر آ، تڏهن ٿيو زماني جو الٽو چڪر آ. چوين ٿو حقيقت آ حقيقت ڪٿي، نظر جي نه مون کي ٿي شفقت ڪٿي، سڀ ڪو آ سيٽيل آ غربت ڪٿي، رسي روح ۾ ٿي نه راحت ڪٿي، محبت جو مٺڙا پيو ڏاڍو ڏڪر آ، تون سمجهين نه ٿو ڇا ته پويون پهر آ. سدا سر جا سوالي سي راڻا رٺا آهن، لالچ ۾ ڪيئي مون قيدي ڏٺا آهن، پٽن کان به پيارا هي پئسا مٺا آهن، نٿو پيٽ ڀرجي ڪروڙين ڪٺا آهن، حرص جي هوا جو چوڌاري چڪر آ، تون سمجهين نٿو ڇا ته پويون پهر آ. ڦٽي ويا متل يار ميڙا، جهنگن ۽ جهرن ۾ ڏٺم جام جهيڙا، حسد هوڏ هستي ڪيا ويران ويڙها، ڏڪن لڱ اسان جا ڏسي ڪم اويڙا، کنيو ڀاء تي ڀاء خوني خنجر آ، تون سمجهين نٿو ڇا ته پويون پهر آ. پر آخر ۾ چئي پيو ته ڏاڏا ڏتل ڏمر جون پاڙون پٽيندو پرور، ڏڪر ۽ ڏچي کان ڪندو ڏور ڏاتر، محمد جي محابي ڪندو قرب قادر، ايندو امام مهدي ڏيندو امن جو آڌر، ٿيندا سڪر سڻايون دکي ته هي دهر آ، تون سمجهين نٿو ڇا ته پويون پهر آ، تون سمجهين نٿو ڇا ته پويون پهر آ.